حياكم الله مشاهدي MBC العراق، متابعي برنامج حديث بغداد. مثل ما تعرفون، الى هذه اللحظة اصبح المكلف الثالث وهو الكاظمي. هل سينجح الكاظمي بتشكيل الحكومة في هذه الفرصة الاخيرة؟ محوري لهذه الليله، انتظروني الساعة 9 من حديث بغداد.